نثار، منا ڈاکٹر بئیگ ءَ فخر انت۔ اے واسطہ نہ، بلکہ اے واسطہ کہ من ہما وہدی کہ ڈاکٹری فیلڈ زرتا تو من سوچتا کہ ما سروس بدیاں، خدمت بکناں۔ روژنا پگریں ءُ دیمروئی دوستیں راجی جہدکار ڈاکٹر عزیز بلوچ ءِ یات ءَ یاتگیری مراگشے برجم دارگ بوت۔ جیوز گوادر ءِ چیردستی ءَ گوادر پریس کلب ءَ اے مراگش ءِ پاگواجہ کے بی فراق بلوچ ات۔ اے مراگش ءَ احوالکار، نودربر، سیاسی ءُ زند ءِ دگہ پڑاں گوں سیادی داروکیں مردماں بہر زرت۔ جیوز ءِ نیمگ ءَ چہ ڈاکٹر عزیز ءِ نام ءَ یاتگیری مراگشے برجم دارگ بوتگ۔ اگاں ما بچاریں، مئے چاگرد ءِ تہا ڈاکٹر سک باز انت، بلے اگاں ما ڈاکٹر عزیز ءِ زند ءِ سرا چمشانکے بدیں تہ ما گندیں کہ ڈاکٹری ءَ چہ گیش آ یک راجدوستے بیتگ۔ ڈاکٹر عزیز ءِ زند مارا ہمے سبق ءَ دنت انت کہ مارا کریئرسٹ جوڑ بیگی نہ انت، چاگرد ءِ توکا مئے یک رولے است انت ءُ ما ہر فیلڈ ءَ کہ رویں زند ءِ تہا مارا تہنا وتی کریئر ءِ سرا دھیان دئیگی نہ انت، بلکہ مارا راجدوستی ہم دیما برگی انت۔ گڑا اے وڑی ءَ ما چاگرد ءِ یک مھکمیں بہرے جوڑ بیت کنیں۔ مرچی پروگرام باز وش، جیوز ءِ مرچی اے یک یادگاری پروگرامے کہ ڈاکٹر عزیز صاحب ءِ نام ءَ بیتا، یات ءَ بیتا۔ باز خوشی بی کہ مردم وتی مردم ءَ بے ہیال نہ کن۔ ءُ ہمے پیم جیوز ءَ اے کار گون انت، زمانگ ءَ چہ گون انت آیگیں۔ ءُ مرچی پدا یک شریں پروگرامے جیوز ءَ مرتب کتا ءُ آئی توکا پارٹیسپیشن زرتا سجہیں سنگتاں۔ درستاں وتی اظہار خیال کتا ڈاکٹر عزیز صاحب ءِ، آئی ءِ مختلفیں جہد ءُ آئی ءِ مختلفیں کارستانی سرا گپ کتا۔ ءُ باز وش ءُ باز خوشی بیتا منا کہ اے وڑیں یادگیری پروگرام ڈاکٹر عزیز پیمیں شخصیت ءِ سرا کہ کنگ بیتا۔ ءُ ما امید داراں کہ ڈاکٹر عزیز پیمیں شخصیت ءَ کس بے ہیال نہ کن ءُ آ وتی کارانی بنیاد ءَ زندگیں۔ زمانگ ءِ سیاسی ءُ چاگردی گلاں جہد کتگ ءُ مراگش ءَ تلو ءِ سرا نشتگیں مردماں ڈاکٹر عزیز ءِ بابت ءَ وتی ہیال درشان کتاں ءُ ہمے وڑا دوریں مردماں وتی تواربند دیم داتاں کہ آ اشکنائینگ بوتاں۔